خلد جس کو کہتے ہیں میری دیکھی باتی ہے، خلد جس کو کہتے ہیں میری دیکھی باتی ہے، سبز سبز گنبد ہے اور سنہری یادی ہے میرے غم دیوانے کی، نعت پڑھنی جلدی آ سارے گھر کھلوتا ہی ہے، ہر طرف مدینے میں بھیڑ ہے فقیروں کی، سب سے بارہا پوچھا، جتنے ان کے منگے ہیں سب سے بارہا پوچھا، کوئی یہ نہیں کہتا کہ میری جھولی صدق اللہ مولانا العظیم، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک و ازواجک و بناتک یا حبیب اللہ۔ اللہ تبارک و تعالی جل وعلا کی حمد و ثنا، حضور پرنور شافعی یوم النشور جناب محمد مصطفیٰ احمد مرتبہ علیہ حید و سنالے دربار علی جندر درود و سلام دا حدیعہ عرض کرن تو بعد، قبلہ استاد مکرم الحافظ القاری محمد ممتاز حسین
Qamar Sahib, Sialvi, Zida, Majduh. آپ دے حکم دے مطابق بندہ ناچیز آپ حضرات کے سامنے حاضر ہویا اور حقیقت ہی ہے کہ میں کچھ بھی نہیں سب کچھ اے میرے استاد صاحب جی تشریف رہو جی توجہات اور انہاں دی عنایات نے کہ جو بس کہ خاص و عام دے اندر اللہ کریم نے ایک عزت ادا کیتی ہے تو دعا ہے اللہ رب العالمین جل وعلا اپنے حبیب علیہ السلام دی زلفے واللیل دے توسل دے نال قبلہ استاد مکرم غلام مصطفی ناصر صاحب سلمہ اللہ تعالی آپ نو شفاء کاملہ عطا فرمائے آمین. تو آپ حضرات دے سامنے قبلہ استاد صاحب دی موجودگی دے اندر سبق سنانا مقصود ہے. پہلی مرتبہ حاضری ہے اور بزرگاں دا کم یہی ہوندا ہے کہ اگر بچے دا سبق ٹھیک نکل جائے تو آفرین عطا فرما دینے ورنہ اصلاح فرما دیندے نے. تو رب العالمین جل وعلا نے اپنے حبیب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آمد تو قبل انبیاء کرام علیہ الصلوۃ والسلام دے کولوں اپنے حبیب دیاں بشارتاں سنوائیاں اپنے حبیب دی آمد دے تذکرے کروائے اپنے محبوب دی آمد دے اعلان کروائے. تو جس وقت میرے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ